بسم اللہ، الحمدللہ، الصلاۃ والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں شمارا ما وتی مراگش ماہ رمضان ءِ تہا۔ انچو کہ گوستگی بہرا ما لہتیں عمل گوشتگ اتاں، کار گوشتگ اتاں کہ اے ماہ ءَ شش انچیں عمل استاں کہ مارا شمارا کنگی آں۔ آئی توکا چہ سئے ما ذکر کو شمئے دیما کہ اولی روچگی اے و دومی کہ استے صدقہ و خیرات اے و سیمی قرآن وانگ۔ و مرچی ما آ دگہ سئیں عملانی بارہ ءَ بگشاں کہ پش کپتگاں۔ یکے قیام اللیل، تراویح یا کہ تہجد ءِ نماز وانگ۔ اے رمضان ہما ماہ ایں کہ اے ماہ ءَ مہلوک کہ استے تراویح وانی یا کہ قیام کنت۔ ہشکاں کہ قیام اللیل ءِ بارہ ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم چے فرمائنی؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اللہ اکبر۔ ہما کس کہ رمضان ءِ ماہ ءَ قیام کنت، قیام اللیل وانی، نماز وانی، تراویح وانی یا کہ تہجد وانی، ہمے نیت ءَ کہ اللہ سبحانہ و تعالی آئی ءَ اجر و مزہ دنت، گڑا اللہ سبحانہ و تعالی اے مردم ءِ گوستگیں درستیں گناہاں معاف کنت۔ اللہ اکبر۔ باید ما ہم گیشا چہ گیشتر قیام بوانیں، وتی نیکیانی تہا گیشی بکنیں۔ و پنچمی کار کہ اے ماہ ءَ مارا کنگی اے، آ سکے اہم کارے، سکے ضروری تریں کارے۔ آ کار، آ عمل، آ عبادت چی اے؟ آ منی واجہاں، منی دوستاں، منی چاروکاں، آ دعا ایں۔ سجنا چہ مزنیں عبادت۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث ءِ تہا فرمائنی، الدعاء هو العبادة۔ اے دعا ہی اصل عبادت اے۔ گیش چہ گیشتر اللہ سبحانہ و تعالی کرا ما دعا بلوٹی۔ اے رمضان ءِ ماہ ہنچیں ماہیں، بابرکتیں ماہیں کہ اللہ سبحانہ و تعالی مردمانی دعایاں قبول کن۔ جہنم ءَ چہ کشی، مردماں جنتا مان کن، مردم ءِ درجاتاں برز کنت۔ اور اے دعا اے رمضان ءِ ماہ ءَ اللہ سبحانہ و تعالی شر رد نہ کنت۔ روچگی حالتا مردم دعا بکن، شپ ءِ وہدا مردم دعا بکن۔ او اے باید دعاہاں ما بیحال مکنیں ماہ رمضان ءَ۔ اور آخری کار اے رمضان ءِ ماہ ءَ ہمشے کہ وتی اصلاح کنگ، وتی نفس ءِ اصلاح کنگ۔ رمضان ءَ چہ پیسر بیت کن ما اے درستیں کار نہ کتگاں، قرآن نہ ونتا یا کہ روچگی نہ داشتا، آ ڈولا نوافل یا کہ نماز نہ ونتا، بلے بایدے کہ اے رمضان ءِ ماہ ءَ ما اے درستیں کارا کنگا ایں، رمضان ءَ چہ رند بھی ما اے درستیں عملاں و عبادتاں وتی زند ءِ تہا بیاریں۔ اے وتی اصلاح نفس اے۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا ہمے عمل، ہمے عبادتانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔